السلام علیکم، میں ہاں تہاݙا ہوسٹ ممتاز حسین اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شان نوتھا۔ میں اس ٹائم اݙے دی چوک تے موجود ہاں اور ݙو سوال گھن کے آیاں تے کریندے ہیں پورے اݙے دا وزٹ تے پچھدے ہیں سوال تے انہاں دا گھندے ہیں جواب۔ پہلا سوال اے ہے کہ او کیڑھی انڳل ہے جیندے وچ ہݙی نہیں ہوندی؟ تے ݙوجھا سوال ہے بھئی او کیڑھی شے ہے جیڑھی عورت کوں بچپن وچ وݙے کرݨ دا شوق ہوندا ہے؟ تاں اے ݙو سوال ممتاز شان اڄ گھن کے آیا ہے تے سوال تساں سݨ گھدن تے ہݨ گھندے ہیں انہاں کولوں، فالووراں کولوں انہاں دا جواب تے لیندے ہیں انہاں نال گپ شپ تے بݨیندے ہیں ہس مکھ دا مزاج۔ کریندے ہیں سوال۔ اچھا، بستی قصور۔ کیا حال ہے؟ اچھا، سوال گھن کے آیاں، پچھاں نہ تھی، میں تاں سوال ہے کہ بھئی، سوال کراں کافی۔ گپ شپ لڳ رہی ہے۔ ناں کیا تیرا؟ زاہد۔ ٹھیک ہے۔ اچھا، سوال ہے کہ چاچا جی سارے کوئی ہے سوال۔ ٹھیک ہے، سن۔ او کیڑھی انڳل ہے جیندی ہݙی نہیں ہے؟ کھلدے وچ جواب ہے گرنا۔ اچھا، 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 ڳالھ سݨ، اے تھا۔ ٻیا، ٻیا سوال ہے، ٻیا ہک سوال ٻیا۔ ارے آ نا۔ اوئے، گپ لڳدی پئی، ارے آ۔ ہاں، ڳالھ سݨ تاں۔ اوئے، ہیلو۔ اوئے۔ ٹھیک ہے جی، مہربانی۔ ملدے ہیں جی نیکسٹ فالوور کوں تے کریندے ہیں سوال تے انہاں دا پچھدے ہیں جواب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ شکر ہے۔ طبیعت بھی ٹھیک ہے؟ مالک کا شکر۔ کیڑھا کم کرݨا ہے؟ سبزی دا۔ کتنی دیہاڑی کھڑی بݨے؟ جی، الحمدللہ۔ اچھا، ݙو سوال گھن کے آیاں، جواب ݙیسیں؟ ݙیسو۔ ݙو سوال گھن کے آیاں، جواب ݙیسیں؟ ݙیسو۔ اچھا، سوال پہلا اے ہے بھئی، او کیڑھی انڳل ہے جیندے وچ ہݙی نہیں؟ مشکل سوال ہے۔ اوکھا ہے؟ اچھا، چلو خیر ہے، نہیں آندا کوئی مسئلہ نہیں۔ ٻیا سوال اے ہے کہ بھئی، نیکسٹ سوال کراں یا گنجائش کون کراں؟ مطلب بڑا لڳدا ہو۔ ٻیا سوال اے ہے کہ بھئی، او کیڑھی شے ہے جیڑھی عورت کوں بچپن وچ وݙے کرݨ دا شوق ہوندا ہے؟ واہ۔ واہ۔ جواب درست۔ ایہو کوئی تاں ڳالھ ہے۔ تے تھیا ٻیٹھا میں پریشان۔ نہ۔ ناں کیا تیرا؟ محمد بلال شیخ۔ محمد بلال شیخ۔ پہلا سوال دا جواب آہدن نہیں آیا اور ݙوجھا سوال دا جواب انہاں ٹھیک ݙتا ہے۔ ملدے ہیں نیو فالوور۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ ٹھیک ہے، اللہ کا کرم ہے۔ کیڑھا کم کرݨا ہے؟ اسٹڈی۔ پڑھدے ہو؟ جی۔ کتنی کلاس؟ Second year. Second year. پکا؟ اچھا، ݙو سوال گھن کے آیاں۔ جی ہاں۔ ممتاز شان میرا ناں ہے۔ جی ہاں۔ کتھوں دے وے؟ کنداݨی ہے نا۔ اچھا، تو کنداݨی دے وے۔ بات اپݨے یعنی کہ نوتک دے وے ہیں۔ سوال ہے گھن کے آیاں بھئی او کیڑھی ہݙی ہے، او سوری، او کیڑھی انڳل ہے جیندی ہݙی نہیں ہے؟ یہ کون سا سوال ہوا؟ یہ سوال ہے نا۔ نہیں ہے، وہ کون سی انگل ہے جس میں ہڈی نہیں ہوتی؟ یہ تو ہو بھی نہیں سکتا۔ کیوں؟ کیوں نہیں؟ انگل ہو، اس کی ہڈی نہیں ہوتی تو ہو بھی نہیں ہو سکتا ہے۔ نہیں، میں تو ثابت کر دیتا۔ آپ ثابت کریں پھر۔ پہلے تو تو دکھا۔ پہلے تو تو ثابت کر۔ ہاں، نہیں۔ ہاں، میں۔ نہیں، میرے پاس اس کا کوئی جواب نہیں ہے۔ نہیں ہے؟ نہیں۔ اچھا، کیا نام ہے تیرا؟ نذیر احمد۔ کیا نام ہے؟ مزمل عباس۔ مزمل عباس۔ کتنا نام ہے؟ کتنا کتنا؟ جی۔ ہر بن کے دو۔ جی۔ میچ ہے کیا؟ کتنا؟ جتنے گھر ہے؟ سکول کی طرف ہوئی یا ویسے؟ کلب۔ کتنے سکور بڑھایا؟ سر، بڑھایا 196۔ کتنے اوور؟ 25 اوور۔ 196۔ ایوریج تو ٹھیک ہے۔ کہ کتنا سکونا جیتے؟ ہاں، 10 رن۔ کپتان کون؟ کپتان بکھر دا۔ اچھا، نیکسٹ سوال کراں ٻیا؟ جی، کرو۔ اچھا، ٻیا نیکسٹ سوال ہے کہ بھئی، او کیڑھی شے ہے جیڑھی عورت کوں بچپن وݙے کرݨ دا شوق ہے؟ وال۔ ہاں۔ صحیح۔ صحیح ہے۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے، مہربانی۔ تھینکس۔ میرا یوٹیوب چینل ہے ممتاز شان، اوکوں ݙیکھسو، سرچ کریسو، پورے ادھے تے اسے طریقے نال سوال ہن تے انہاں دے جواب۔ صحیح ہے۔ دوستاں کوں ݙکھائے۔ ضرور ݙکھائے۔ ٹھیک ہے، ممتاز شان۔ ٹھیک ہے سر، مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا حال ہے؟ الحمدللہ۔ اچھا، اے موٹر سائیکل بند کریں۔ جی، جی۔ اے تیل بڑا مہنگا ہے تے سارے سارا۔ جی ہاں، پی ٹی I دی حکومت آئی ہے نا، تیل تاں اندر وڑا کھڑا ہے، کیا ہے؟ جی ہاں۔ اچھا، سوال گھن کے آیا۔ جی، جی۔ کیا نام ہے تہاݙا؟ ہاشم حسین۔ ہاشم حسین۔ جی، جی۔ خان صاحب۔ جی، جی، حکم کرو۔ اچھا، سوال ہے جی۔ جی، جی۔ کہ او کیڑھی انگل ہے جیندی ہݙی نہیں ہوندی؟ اے کیڑھی انگل ہے جیندی ہݙی نہیں ہوندی؟ اچھا۔ انگل دی ہݙی تاں ہے۔ دیکھو، میں پچھدا کھڑاں کیڑھی انگل ہے جیندی ہݙی نہیں ہوندی؟ جیندی ہݙی نہیں ہوندی؟ ہاں، نہیں ہوندی۔ ہݙی تاں کہیں انگل وچ کوئی نہیں۔ ہݙی کیوں کرنا ہے؟ سمجھ۔ اچھا، اچھا، ٻیا سوال۔ جی، جی۔ ٻیا سوال ہے کہ بھئی، او کیڑھی شے ہے جیڑھی عورت کوں بچپن وݙے کرݨ دا شوق ہوندا؟ ہار سنگار۔ یعنی بچپن وچ وݙے کرݨ دا شوق ہوندا ہے۔ اچھا، وݙے کرݨ دا شوق ہوندا ہے۔ ہاں، بچپن وچ شوق ہوندا ہے، میرے وݙے ہووے۔ اچھا، وال، وال۔ مہربانی جی۔ شکریہ بھائی، شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ جی، ٹھیک ٹھاک۔ کیا کم کرنا ہے؟ میں سکیورٹی گارڈ ہاں۔ اچھا۔ تے اتوار آلے ݙینہہ رکشہ چلانا۔ صرف اتوار کوں چلانا؟ جی ہاں۔ اچھا۔ اور اتوار؟ اچھا۔ اچھا، سوال گھن کے آئے ہیں، ݙو جواب ݙیسو، کیا ناں ہے تہاݙا؟ الطاف حسین۔ الطاف حسین۔ ناں تاں بہت سوہݨا۔ سوال ݙو گھن کے آئے ہیں، جواب ݙیسو؟ اچھا، اے ݙسو کہ بھئی، او کیڑھی انگل ہے جیندی ہݙی نہیں ہوندی؟ نو، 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 نو۔ نہیں آندا۔ اچھا، ٻیا سوال ہے۔ ٻیا سوال ہے کہ بھئی، او کیڑھی شے ہے جیڑھی عورت کوں بچپن وچ وݙے کرݨ دا شوق ہوندا ہے؟ پتہ ہے، ڄاݨ کے جواب نہیں ݙیندا۔ سدھے ہݨ کیویں تک جواب ݙے؟ سدھا جواب میرا ݙے، کیڑھا جواب؟ توں سدھا ݙے دے جواب۔ جواب کون؟ کجھ میں گزارا لڳدے، کیا کر سکدا ہے؟ ملاواں، ملاواں۔ او سچ ݙیندے نہیں۔ مہربانی۔ چلو۔ ٹھیک ہے بھائی، مہربانی۔ ٹھیک ہے یار، میکوں پتہ کونی، کاک دے بھی پتہ کونی۔ ملدے ہیں نا نیو فالوور۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ اچھا، ݙو سوال گھن کے آیا۔ تے کیا آندا، جیڑھا تک جواب آنا چاہے، ہک دا ݙینا۔ پہلا سوال ہے بھئی، او کیڑھی انگل ہے جیندے وچ ہݙی نہیں ہوندی؟ انگل تے ہݙی ہوندی۔ میں او پچھدا کھڑا، او کیڑھی انگل ہے؟ کہیں چیز تو نہیں، ہݙی سارا تو ہوندی۔ نہ، اوندے جیڑھے جواب، اوندی ہݙی کونی۔ اوندی ہݙی کونی۔ غلط جواب نہیں آنا نا۔ نہ، جواب ٹھیک ہے۔ ہݙی ساری انگلاں چ۔ توں ݙسا نا بھئی او کیڑھی انگل ہے؟ او تاں ہر کہیں کوں پتہ ہے، سارا ہݙی ہے۔ ایندے چ وی ہݙی ہے، ایندے چ وی ہے۔ میں آہدا او کیڑھی انگل ہے جیندے چ کونی، توں ݙسا نا او کیڑھی انگل ہے؟ ہݙی میں تاں ݙسا نا ساریاں چ ہوندی۔ اچھا، ٻیا سوال۔ ٻیا سوال ہے بھئی او کیڑھی شے ہے جیڑھی عورت کوں بچپن وچ وݙے کرݨ دا شوق ہوندا ہے؟ وال، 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 وال۔ ٹھیک ہے۔ سارے سالاں ماشاءاللہ بیڑا غرق کیا۔ اچھا، ٹھیک ہے جی، مہربانی۔ کیا ناں ہے؟ خورشید احمد۔ خورشید احمد، ویلکم۔ ممتاز شان تہاݙا شکر گزار ہے، 2 منٹ ٹائم ݙتا ہے، مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک۔ طبیعت صحت ٹھیک؟ اللہ کا شکر۔ اچھا، سوال گھن کے آئے ہیں ݙو۔ جی۔ تے جیویں جیویں تک جواب آوے، آندے سوکھا سوکھا۔ ٹھیک ہے، تاں جواب۔ ٹھیک۔ پہلا سوال ہے بھئی، او کیڑھی انگل ہے جیندی ہݙی نہیں؟ میکوں نہیں آندا۔ اے ٻہوں اوکھا سوال ہے۔ ایݙا اوکھا تاں کوئی نہیں۔ میکوں نہیں آندا۔ اچھا، ݙوجھا سوال ہے۔ اندازہ تاں لا۔ جیڑھا 20 لکھ بندہ تیکوں ݙیہدا ٻیٹھے، کیا محسوس کریسی؟ کیا؟ یار، او تیݙی ڳالھ ٹھیک ہے، میکوں جو نہیں آندا پیا، میں کیوں؟ کر، کر، تھوڑا کوشش تاں کر، ایݙا وݙا کر دے۔ اساں کے انگلی بھڄوں جلے عمران خان سارے ڈھوں کھاݙے دن بقایا کیچر آ کے ساکوں انگل تک ہوش رہیا ودا، میکوں ونڄݨ ݙے۔ جواب نہیں ݙتا، تے جڑا مال۔ کوئی مسئلہ نہیں۔ ملدے ہیں نیو فالوور کوں، گپ شپ لیندے ٻیٹھے ہیں۔ ݙیکھاں پچھدے ہیں سوال، ݙیکھاں کیڑھا ݙیندے جواب۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے جی۔ جی، اچھا، ٹھیک ہے۔ حکم کیا ہے؟ چاچا جی، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت کیا ٹھیک ہے؟ اچھا، شاگرد ہے؟ یہ نہیں، بس وکھرے وکھرے دکاندار ٻیٹھے ہیں سارے۔ اچھا، اچھا، ݙو سوال گھن کے آیا۔ جی، حکم۔ تے ݙیکھاں انہاں دا ݙیکھاں جواب ݙیسو، گپ شپ تھی ویسی۔ جی، جی، جی۔ تے تہاکوں پوری دنیا ݙیکھ گھنسی۔ جی، جی۔ تے انہیں کیڑھے کیڑھے جواب ݙتے، تے کیویں ݙتے، تے کیڑھے انداز نال ݙتے۔ صحیح۔ پہلا سوال اے ہے بھئی او کیڑھی انگل ہے جیندے ہݙی نہیں ہوندی؟ کیڑھی انگل ہے؟ اے کوئی نواں کم آئٹم گھن کے آئے۔ اچھا۔ ساری سمجھ توں ٻاہر ہے لالا۔ اے انگل شنگل والا کم ساکوں سمجھ توں ٻاہر ہے۔ کیونکہ نہیں آندا۔ اچھا، ݙوجھا سوال ہے کہ او کیڑھی شے ہے جیڑھی عورت کوں بچپن وچ وݙے کرݨ دا شوق ہوندا؟ یار، اے بٹھے بٹھے سوال نہ کر توں نا۔ ساری چٹی ݙاڑھی ہے یار، ڈرامہ بݨا۔ ایݙے تیرا چہرہ شریف ٹھیک نہیں آندا پیا۔ ہاں، اے ٹھیک ہے۔ ہاں۔ بس سوال دا جواب۔ اوندی سمجھ نہیں آندی، جواب۔ میں آہدا پیا، او کیڑھی انگل ہے جیندی ہݙی نہیں ہوندی، ہک سوال ہے۔ ہاں۔ ٻیا سوال ہے بھئی، او کیڑھی شے ہے جیڑھی عورت کوں بچپن وچ وݙے کرݨ دا شوق ہوندا؟ اے ݙو سوال ہن، سوکھے سوکھے جواب ݙے تے گپ شپ تھی ویسی۔ بال۔ جواب۔ ݙیکھے جواب، جواب رائٹ آ ڳئی۔ بچپن وچ وݙے کرݨ دا شوق ہوندا، یا وال ہن یا ناخن ہن۔ جواب کیا تیرا؟ شاہد دا؟ ہاں، شاہد۔ محمد شاہد۔ محمد شاہد دا جواب درست۔ چلو، ہݨ ݙیکھاں توں انگل والا جواب۔ ہاں، یا انگل گھن وال۔ اے جیڑھا نا، اے انگل او کیڑھی انگل ہے جیندی ہݙی نہیں ہوندی؟ تساں ہݨ انگل ہی ݙیندے ودے ہو۔ ہاں، اے جیڑھی کوئی سمجھ نہیں، لالا توں سر گھنواں کرے۔ مہربانی۔ ہاں، انگلیں والے استاد۔ اچھا، ویڈیو اینڈ تک ݙیکھݨی ہے۔ اینڈ تے میں اوندا ݙیساں جواب، او تک نہیں سݨ۔ اے تاں ہوندا نا؟ ہاں، ہاں، میں فیس بک تے فیس بک نہیں، یوٹیوب تے۔ یوٹیوب تے پیکج تساں لوا ݙیو تاں بات ٹھیک ہے، نہیں تاں سارے کول میں ویڈیو تہاݙی بݨاواں، شوٹ کراں، پیکج میں لوا ݙیواں۔ میں کیڑھا فائدہ؟ اچھا، ݙیکھ، ݙیکھ۔ کیڑھا 50 روپے دا لڳدا، لوا ݙیویں، اڄ کل جناب چلدا پیا۔ اچھا، لوا ݙے۔ ٹھیک ہے، مہربانی۔ ݙیکھ سکتے؟ بالکل ضرور۔ اچھا، ٻئی نہ ݙیہدا رہواں۔ نہیں، بس ٻئی جیڑھی ہے، ہتھ چڑھی ݙے ذرا۔ میں کیڑھا ݙیکھ سکدا؟ میں بھی ݙیکھ سکدا۔ چل ٹھیک ہے، مہربانی۔ کریندے ہیں سوال تے پچھدے ہیں انہاں کولوں جواب۔ السلام علیکم۔ کیا حال؟ کیا حال؟ اچھا، سوال گھن کے آیا۔ ݙو سوال ہن، ݙو۔ ٹھیک ہے۔ تے انہاں دا تساں ݙیوݨا ہے۔ جیڑھا تہاݙا ذہن وچ جواب آوے، تساں ݙیوݨا انہاں دا جواب۔ پہلا سوال ہے بھئی، او کیڑھی انگل ہے جیندے وچ ہݙی نہیں ہوندی؟ پہلا سوال ہے۔ تے ݙوجھا سوال ہے، کون کیتا پہلا سوال؟ ݙوجھا سوال ہے پر ایندا سواد سورس زیادہ۔ جیڑھا جواب کیوں نہ پہلے پچھ۔ او سوچ چھوڑ دے۔ ارے میں او کیڑھی انڳل ہے جیندی ہݙی نہیں ہوندی؟ نہ، نہ، اوندی ہݙی نہیں ہوندی، او انڳل ہے۔ اوندی ہݙی کونی ہوندی۔ او چیک کرݨا بڑا، میری انڳل چ ہݙی ہے یا کونی۔ اچھا، ٻیا سوال کراں؟ سوکھا سوال۔ ٻیا سوال ہے کہ بھئی، او کیڑھی شے ہے جیڑھی عورت کوں بچپن وݙے کرݨ دا شوق ہوندے؟ ہاں۔ او کیڑھی شے ہے جیڑھی عورت کوں بچپن وݙے؟ وال۔ وال۔ وال، واہ۔ بہت سوہݨا جواب ݙتے، قسم۔ مہربانی۔ وال ہے۔ میں کوئی سوال کروں؟ ٹھیک ہے نا، ہوئے۔ نیاز جواب ݙے جانے سوال۔ پہلے تے ݙے، ݙوجھے تے تاں آ ڳئے۔ اچھا، پہلا سوال ہے، ہاں، چا گھن۔ پہلا سوال ملک صاحب ہے، ملک عنایت کھوکھر صاحب، تساں میرے قومی وے۔ سوال گھن کے آیا کہ بھئی، او کیڑھی انڳل ہے جیندی ہݙی نہیں ہوندی؟ ایندی ہݙی ہے، میں ثابت کر۔ اے ہݙی توں بغیر کھڑوتی۔ او ہݙی توں بغیر ہی تھیندی ہے۔ ہوندی ہے بھائی۔ اچھا، ݙوجھا سوال۔ ݙوجھا سوال اے ہے کہ بھئی او کیڑھی شے ہے جیڑھی عورت کوں بچپن وݙے کرݨ دا شوق ہے؟ عورت کوں بچپن وݙے کرݨ دا شوق ہے، او کیڑھی شے ہے؟ وال ہوندے جی، کجھ۔ سانی کراڑ، سوچݨ تاں ݙیویں یار۔ او تاں کݙے رہی ٻیٹھا۔ لہٰذا اے جواب تہاݙا درست ہے، صحیح لڳوں تاں ݙسا۔ میں نہیں ݙسا۔ گوبال ہے، بھیڑ گئے، کاجل۔ ٹھیک ہے۔ قسم ہے، 20 روپے۔ ہاں۔ حالے تاں ایڈیٹنگ کیتی، حالے تاں بڑا۔ تینا سبسکرائب کیتا؟ تینا میرا قومی ہے، قومی ہے۔ ہاں، شاید سبسکرائب۔ ادھر پوچھ رہے ہیں۔ ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈر چکی۔ میں تو گھسو لگا کراں۔ سوال گھن کے آیا، سوال۔ یار، آ ونڄ۔ یار، او کھڑا ہے۔ یار، یار۔ میں سوال۔ او کیڑھی انڳل ہے جیندی ہݙی نہیں؟ تو جڑا کھڑا۔ جواب ݙے، تیکوں 20 لکھ بندہ ݙیندا پئے۔ حالانکہ توں قابل نہ۔ لیکن کہ تیکوں 20 لکھ بندہ ݙیندا پئے، پوری دنیا تک۔ او اس انتظار کیندا بھئی کیڑھا جواب ݙے۔ ہاں، کیا تیرا؟ اللہ ݙتا۔ او کیڑھی انڳل ہے ہݙی نہیں آندی؟ نہیں آندا۔ اچھا، او کیڑھی شے ہے جیڑھی عورت کوں بچپن وݙے کرݨ دا شوق ہے؟ ݙس مرے۔ یار، کوئی تاں ݙسا۔ کھلدا ہے، میں کلر تے کھڑا ہے۔ کلر کی؟ نہیں، پتہ ہی کوئی نہیں، کلر۔ اے اندازہ ݙسا۔ پتہ کر۔ نہیں۔ توں ݙس۔ توں ݙس۔ نہ، ݙس، ݙس۔ ایہو کوئی جواب ہے۔ یار، اساں۔ ہاں، توں مرے، میرا فون تے پتہ کر، کیش ہوندی، کیش ہوندی۔ ٹھیک ہے، میں کریندے ہیں سوال تے پچھدے ہیں جواب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے تیرا؟ جی، جی، جی۔ اچھا۔ کیا نام ہے تیرا؟ عمر عباس۔ عمر عباس۔ سخاوت حسین۔ شہباز۔ شہباز، منیجر صاحب۔ اچھا، ہک سوال گھن کے آیا چھوٹا جیہا۔ ݙو سوال گھن کے آیا۔ تے ہک ہے، ہݨ ݙو تھی ڳئے۔ میں زیادتی۔ چلو، ہک تاں پہلے جواب ݙے ڳئے۔ تے سوال اے ہے کہ بھئی، او کیڑھی انڳل ہے جیندے ہݙی نہیں؟ کیڑھی انڳل ہے؟ جیندے ہݙی نہیں۔ ہاں۔ سوہݨا، سوہݨا۔ جی چنڳا ہݙی کوئی نہ۔ ہوندی کیوں کوئی؟ ہوندی ہے رانا صاحب۔ کوئی چیز ہے جیندے نہیں۔ او کیڑھی شے ہے، او کیڑھی انڳل ہے جیندے ہݙی نہیں؟ پہلا سوال اے ہے۔ تے ݙوجھا سوال کراں؟ جی، کرو۔ ݙوجھا سوال اے ہے کہ بھئی، او کیڑھی شے ہے جیڑھی عورت کوں بچپن وچ وݙے کرݨ دا شوق ہوندے؟ ٹھیک ہے۔ تہاݙا بالکل ٹھیک ہے۔ ٹھیک ہے، اسے دے نال ہی تساں ݙیسو ممتاز شان کوں اجازت۔ ویلکم۔ تے نیکسٹ کلپ میں ملسوں۔ ٹھیک ہے فالوور۔ ہتھ ہلا سکے یار، رانا صاحب، احسان۔ ٹھیک ہے۔ اسے دے نال ہی ممتاز شان منوتھا کوں ݙیسو اجازت۔ تے نیو کلپ دے نال تے نیو سوال دے نال حاضر خدمت ہوساں۔ اس وقت تک اجازت، اللہ حافظ۔